اور ماشاءاللہ جیویں بھائی جان سوہݨے موٹر سائیکل 18 ماڈل ہی سوہݨے، تو پتہ ہے اساں موٹر سائیکل مکینک ہے نا، ساݙی نگاہ جیڑھی ہے نا شکار تے ہوندی۔ اوئے ہوئے ہوئے۔ سئیاں، اے ملتان دی دودھڑی ہے، ملتان دی۔ ہاں، ملتان دی دودھڑی۔ مٹی ݙیہدے وے اُݙدی۔ ہاں، ملتان دی۔ کراچی دی کائنی اتنا مٹی۔ پہنچے ہیں ٹائم سے شیر شاہ ریلوے لائن کراس کر تے ول سدھا ڈائریکٹ چناب پارک۔ چناب پارک۔ چناب پارک سی، سوری۔ سوری، سوری سر، میں بھل ڳیا سی، چناب پارک۔ خیال سی، خیال سوہݨا۔ سوہݨا سی خیال۔ صحیح خیال۔ شکر ہے، شکر ہے۔ تھوڑی دیر ہے، تھوڑی دیر ہے بس۔ ہݨ لڳدے چاوݨا پوسی وے ظالما۔ ہاں، چل، ہاں۔ کراس کر ڳئے ہیں۔ ایہ دوستو پہنچے ہیں ٹائم دریائے چناب دے کنارے دے اُتے۔ اے سی دریائے چناب شیر شاہ ملتان۔ جے کوئی ݙیکھݨا ہووے چناب پل تے آؤ، چناب دی مچھی کھاؤ۔ اچھا۔ ٹھیک ہے، ہاں، اتھاں کھاؤ۔ جے کوئی زیادہ گرمی ہے، ہاں، مچھی کھاؤ۔ کھادی ہووے، دریا تے آوے اپݨی۔ عوام دا رش اتنا ہے نا، حد کنے زیادہ ماشاءاللہ، ہر پاسوں عوام ہی عوام نظر آندی پئی ہے۔ کوئی سیلفیاں بݨیندے پئن، کوئی ٹک ٹاک بݨیندے پئن، تے کوئی اپݨے یوٹیوب چینل the promotion واسطے اتھاں تک آئے پئن، پروموٹ کرݨ چاہندے۔ ماشاءاللہ بڑا وی آئی پی ماحول ہے، ماشاءاللہ موسم بھی بڑا آؤٹ کلاس ہے، وی آئی پی ہے۔ چلوں سئیں ول؟ Okay, okay. Break لڳ ڳئی ہے۔ گاݙیاں دی رفتار چیک کرو ساݙی۔ چلو سئیں۔ اچھا سئیں دوستو، ویندے پئے ہاسے گھر دو، بھائی جان کوں جلدی، بھائی جان دی بیگم the phone آ ڳئے۔ اور اساں جیویں جو موٹر سائیکل سٹارٹ کیتا نا، ساݙے پیارے اور بہت مٹھے بھرا، ساݙے ویور، ساکوں ݙیکھ کے نا ملݨ واسطے آ ڳئے۔ انہاں دا ناں ہے کاظم بھائی۔ ساݙی تقریباً نا 2 توں 3 مہینے پہلے واٹس ایپ دے اُتے نا چیٹنگ وی تھیندی ہے۔ بہرحال میں کائنا ݙٹھا ہویا بھائی جان کوں، میں ݙٹھا ہے تہاکوں؟ سچی ݙساں، کائنا ݙٹھا ہے نا۔ بھائی جان میکوں جس ٹائم ݙٹھے نا، بھائی جان آ کے نا رک ڳئے نا کہ یار خالد بھائی۔ میں اس سائیڈ تے کر کے ویڈیو بݨیندا کھڑا ہم، تے بس میں واپس بیک سائیڈ تے ویندا پیا دوست دے کول۔ اچھا۔ تے میں ݙٹھم تہاکوں پچھاݨ کیتے، میں کہ خالد بھائی ہن۔ اچھا، ول تہاکوں میں ملاں، تساں میرے کوں کائنی پچھاݨا، ول میں تہاݙا نمبر میرے کول سیو ہئی پیا۔ جی، جی۔ میں تہاکوں ݙکھایا اپݨا، تہاݙا نمبر تہاکوں ݙکھایا اپݨا واٹس ایپ تے۔ جی، جی، جی۔ ول تساں میرے کوں پچھاݨے۔ سر، محبتاں سی تہاݙیاں۔ مہربانی۔ آؤ مچھی کھوینے بھرا۔ نہ سر، نہ، ایہ تہاݙی مہربانی ہے، ساکوں ݙیکھ کے تساں رک ڳئے ہیں سئیں۔ اے نا دوستو، یقین کرو، جیڑھا محبتاں ونڈاوݨ والے لوک ہوندے نا، قسم نال ڳول گھندے رہندے۔ اور یقین کرو، ساکوں بڑی خوشی تھیندی پئی ہے، ساݙے ویور تے ساݙے بھرا ہیں۔ خالد بھائی دی اور میری ملاقات فرسٹ ٹائم، پہلی دفعہ۔ جی ہاں، فرسٹ ٹائم ہی میں کہا۔ لیکن نمبر بھی ہے بھائی دا میرے کول، نمبر بھی میں کیتا ہے، میرے کوں اچھے لڳے نا ولاگ بھی، انہاں the channel ہے، او بھی سبسکرائب کرو۔ جی، جی۔ انہاں کوں، انہاں دی ہر ویڈیو آوݨ والی ہے انشاءاللہ، بہت اچھی ہوندی ہے۔ میں خود بھی نظر آنا، انہاں دے ولاگ، سرائیکی، اساں خود بھی دیہات تے رہوݨ والے سے، ولیج دے وچ رہوݨ والے سے۔ صحیح ڳالھ ہے۔ اساں بھی انہاں دی ویڈیو ݙیہدے رہندے، ہر انہاں دی ویڈیو، ٻالاں کوں جتیاں پویندے پئے نے، کتھائیں ڳئے ودن، ہر ساری ویڈیو ݙیہدے رہندے۔ صحیح ڳالھ ہے۔ اساں ݙیکھو نا سر، اساں ولیج کوں پروموٹ کریں، ویسا کوئی غلط کنٹینٹ ہی کائنی کریندے۔ اساں خود بھی، ساݙی سرائیکی زبان ماشاءاللہ بہت پیاری زبان ہے۔ جی ہاں، بے شک، بے شک۔ انشاءاللہ تساں کہندے ساکوں ٹائم کڈھو، ساݙے انشاءاللہ، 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 ضرور سئیں۔ تہاݙا نمبر نا میرے کول ڈیلیٹ تھی ڳیا ہے۔ میں دوبارہ نمبر سیو کر کے تے انشاءاللہ ہݨ گپ شپ لڳدی رہ ویسی۔ انشاءاللہ۔ لازماً تہاݙے کول آسوں سئیں، ملتان جان، بلکہ آندے پئے تہاکوں آکھ تے آسوں، کال کر تے آسوں۔ ول تاں ٹھیک ہے، ول ملسوں انشاءاللہ۔ اور ماشاءاللہ جیویں بھائی جان سوہݨے موٹر سائیکل 18 ماڈل ہی سوہݨے، تہاکوں پتہ ہے اساں موٹر سائیکل مکینک ہے نا، ساݙی نگاہ جیڑھی ہے نا شکار تے ہوندی ہے۔ ماشاءاللہ بڑی خوبصورت موٹر سائیکل ہے ماشاءاللہ۔ بڑی مہربانی لالا، بہت بہت شکریہ یار۔ اللہ پاک تہاکوں خوش رکھے سئیں۔ بڑی خالد بھائی دے چینل کوں سبسکرائب کرو، محبتاں ونڈاؤ، بہت پیارے پیارے ویڈیو۔ سر، بڑی مہربانی۔ تب تک کے لیے اللہ حافظ۔ اللہ حافظ۔ Welcome back viewers, جیڑھی تساں پہلے ویڈیو ݙیکھ چکے وے، کمال مہربانی۔ جیڑھے جیڑھے دوستاں نے میری ویڈیو کوں فل واچ کیتے، سارے دا بہت شکریہ۔ اور دوستو، جیویں تہاکوں پتہ ہے، تقریباً 4 توں 5 ݙینہہ پہلے تساں ایک ویڈیو ݙٹھی ہوسی، اساں ڳئے ہاسے افشاں کول۔ افشاں جیڑھی سنگر ہے، چھوٹی بچی ہے، اساں اوکوں ملݨ واسطے ڳئے ہاسے اور تقریباً ترے توں چار پارٹ بݨائے ہن ویڈیو دے۔ سارے دوستاں دی مہربانی، جیڑھے جیڑھے دوستاں نے ساݙی ویڈیو کوں پسند کیتے، کمنٹ کیتے نے، لائک کیتے نے اور شیئر کیتے نے، سارے دا بہت بہت شکریہ۔ جیڑھا آخری پارٹ بچا ودا ہے نا، کہ جیڑھے کاظم بھائی ہن، ساݙے پیارے دوست ہن، او ملے ہن ساکوں دریائے چناب دے کنارے دے اُتے شیر شاہ ملتان۔ اور صرف آخری پارٹ بچا ودا ہے، اساں او شیئر کیتے تہاݙے سامݨے۔ اور ویڈیو بڑی کمال دی بݨی ہے۔ امید ہے کہ تہاکوں پسند آئی ہوسی۔ کمنٹ، شیئر، لائک لازماً کریسو، بڑی مہربانی۔ کاظم بھائی، اگر تساں ساݙی ویڈیو کوں ݙیہدے ٻیٹھے ہو، تساں لو you تھی ڳیا سر، بہت بہت شکریہ۔ تقریباً چار توں پنج ݙینہہ ویڈیو کیوں اپلوڈ کائنی کیتی، حالانکہ آخری پارٹ بچا ودا ہے ویڈیو دا، تاں وجہ اے ہے کہ میں تقریباً چار پنج ݙینہہ بڑا پریشان رہ ڳیا۔ ہیں وجہ کنے میرا دل وی نہ کریندا ہے یوٹیوب دے اتے کم کرݨ دا۔ ٻہوں پریشان ہم، کیونکہ میں تہاکوں ݙساواں کہ میرا تقریباً 1,65,000 روپے دا نقصان تھی ڳئے۔ ہݨ سوچیسو تساں کہ یار 1,65,000 تے کیڑھی شے دا نقصان تھی ڳئے؟ دوستو، جیویں تہاکوں پتہ ہے، جیندے کول اڄ کل موبائل ہے نا، او ہر بندہ چاہندے کہ یار آن لائن کم کروں، آن لائن طریقے نال نا پیسے وغیرہ کماؤں۔ تاں ایویں میرے تقریباً سال توں ݙیڈھ سال میں محنت کیتی ہے، آن لائن ایک کم کیتا ہے، اوندی الحمدللہ میرے کوں محنت دا پھل ملے اور الحمدللہ میرے ویلٹ دے وچ نا پیسے وی آ چکے ہن، تقریباً 1,65,000 روپیہ بݨدا ہے۔ تاں او کیڑھی وجہ کنے میرا 1,65,000 دا نقصان، تے میں سارا کجھ تقریباً ݙو یا ترے ݙینہہ بعد انشاءاللہ ویڈیو بݨیساں سپیشل طور تے۔ اور جیڑھے جیڑھے لوگ آن لائن کم کرین موبائلیں دے اتے، اور انہاں واسطے سپیشلی ہوسی ویڈیو کہ او محتاط طریقے نال کم کرین، کوئی ریئل ہونن، کوئی فیک ہونن، کم جیڑھے ہونن۔ تاں انشاءاللہ میں جیڑھے جیڑھے وی ہے نا، جیڑھا جیڑھا مسائل میرے نال گزرن، جیڑھے جیڑھے مسئلے میں گزریاں، تاں مراحل وچ گزریاں، میں سارا تہاݙے نال شیئر کریساں۔ ویڈیو کوں لازماً تساں ݙیکھسو، آوݨ والی ویڈیو کوں۔ باقی سارے دوستاں دا کمال شکریہ، کمال مہربانی، جنہیں ساݙی ویڈیو کوں، چھوٹی جئی ویڈیو کوں واچ کیتے۔ خاص کر جتنا وی ہے نا میرے دوست ݙیکھݨ والے، سارے کوں لو you all تھی ڳیا سی۔ بڑی مہربانی، بگ ریسپیکٹ۔ انشاءاللہ ول نویں ویڈیو ملدے ہیں، تب تک اللہ حافظ۔